کیازِ میانہِ نبی سال کوٚر نَے رحمانن یا اللہ صلی سجت نئی بوس میں پائنا آزا پان روح الامین یا محمد اللہ صلی اللہ یا رسول ماہ انور نوران جانہ سۭتۍ دپیو یہ مویہ مقدس تہ آسہا معراج رٲژ مز وجود اطہرس پیٹھ شاباش لولہ والین سۭتۍ چھس کتھ کران ماہ انور نوران جانہ سۭتۍ پرتو پیو آسمانن اللہ صلی اللہ وتے مشکائے امی نوران چائے صاحب دل تھون توجہ امس خادمس وتے مشکائے امی نوران چائے کتی ایتے یوتا میان نبی ساتونی آسمانن محمد کھوتک عرشس فرش کی جام لگے نچن ہوت لامکان اللہ صلی اللہ علیہ یا سٹن ہوت سین پننے لول سچا وچھک یل کونو مکانن یا محمد نوا کم کم چکر نئی ام ذل جلال اللہ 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 ٹاٹھ نیارے اوسس یتھے ٹاٹھ نیارے اوسس یتھے نوا کم کم چکر نئی ام ذل جلال اللہ زوند مے میانہ نبی پان وند مے توے پھور کونو مکانن یا محمد صلی اللہ مدعی گنڈ تھی اوسوی و دوہارو آئی ہائی زومن مئی خدا یہ مہربانان یا محمد اللہ صلی اللہ یا رسول الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا وسندنا وهادينا ومرشدنا وطبيب قلوبنا
ونور أبصارنا وشفينا يوم الجزاء ومولانا محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى وقال وتبارك في شأن حبيبه الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما قلن زو بين ما جسمس مغرير نبی صبنا دہرات پر پر یہ فریاد میونی خدا صاحب بوزن بلند ساری میں اکوئی دود روزن سو کس دود بڑ دود بس عشق نبی یہی دود ہت میں زاد در قبر سوزن کرن لوگ شکایت دپن یم چھ ڈلمت ون کیا مے چھم صبر اجتناب کر کر بنن زانہ سوئی جائے بنن زانہ سوئی جائے یت جائے تینگل پیو گچھا کیم بدلت اچھو خون ہر ہر بچس انتظارس امس بال یارس مے تھومت وطن اہنزن چھ زول کر کر اگر کان اکھا تشن لب ترے ساران یین سون تامت مے چھم جام بر بر بد دلدار چاون حیاتک مدر مس ونس راہی نبی سخن راز ار ار یہ معراج تہائی سانس نبی یس یہ ہیر بن رائے سانس نبی یس لول نکلے یہ معراج تہائی سانس نبی یس یہ ہیر بن رائے سانس نبی یس رب ارنی موسیٰ سوز بر زبان لن ترانی تس چھ پان ونان یہ مازاد تہائی سانس نبی یس یہ ہیر بن رائے سانس نبی یس لول والو چھسا یہ کل پیٹ گھس بہ کھ فرمون مے زو وزیر کت لولن لولن یم سائڈ لول والم کران کھ وزیر ہائے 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 دپو یہ بادشاہ وزیر آن اتس کن دہ لازمن نظر دین عبد ساری عبدہ عبد ساری عبدہ بس چھے خبر جام لاگت چھک اندرے بے نبر مگر پیشوائی تائی سانس نبی یس یہ ہیر بن رائے سانس نبی یس کھون تو چون کھون تو چون ما ملکن جبریل تیز سر صدر سیتا مقام سوئی حال سوئی سر مگر صدر ہور چی رائے سانس نبی یس یہ ہیر بن رائے سانس نبی یس یہ معراج تائی سانس اللہ اللہ جبریل نئی سی دویم کہ یار دوس رف رفس پہ وچ وچ تائی کت کرن منزل ست مگر رازن ہن تائی سانس نبی یس یہ ہیر بن رائے سانس نبی یس رازن ہن تائی سانس شاباش رازن ہن تائی سانس بس بوزن آمت عشقر رسول نش مجھے یاد کورمت بس بوزن آمت تہ نش تھی بوزو ات من گھن غلطی تھی کرو درگزر اللہ اللہ عرش کرسی چھوئی مکان تس یار سن عرش کرسی چھوئی مکان تس یار سن مگر دراو تم ہر لا مکان سو یار سن لا مکانی تائی سانس نبی یس یہ ہیر بن رائے سانس نبی یس چھوئی محمد رازن مز بست راز نہ یس دل کن پرن من ساو سو کر لولن سبحان اللہ چھوئی محمد رازن مز بست راز سوئی ونی پائی سوئی ونی پائی یس اکس بنت آو ہر مقام معراج سانس نبی یس اکوئی نہ ہر مقام معراج سانس نبی یس یہ معراج تائی سانس نبی یس یہ ہیر بن رائے سانس نبی یس آئی وند مئی پنن عیالت راج کرنس وند مئی پنن چشمن ہن گاش ات راج کرنس اللہ اللہ
کس لازم کیا جزا و سزا مار مت سز مائ تت مکلائے پگہ اتا یہ تے یاد نا اللہ ولا سوف یوتیک رب کا پتر دا تو دمے میں حبیب یم سی راضی گچھا کس خبر کیا لازم جزا و سزا مار مت سز مائ تت مکلائے پگہ روز معاشر تائے سانس نبی یس یہ ہر بن رائے سانس نبی یس روز معاشر تائے سانس نبی یس یہ ہر بن رائے سانس نبی یس ساس بد عالم فدا جلون کر ساس بد عالم فدا جلون کر سی وچھ مسنند نشیر تصر افسری عالمن پہ رائے سانس نبی یس یہ ہر بن رائے سانس نبی یس ابتدا کیا انتہا کس ونی ابتدا کیا انتہا کس ونی یس اخ یس اکس رہبر سی طورچ خبر ونی وصل کل چھ تاج سانس نبی یس یہ ہر بن رائے سانس نبی یس وصل کل چھ تاج سانس نبی یس یہ ہر بن وہ پڑوس پہ لولک رلک ملک ساری ناتک زبان پان رود انتظار کت شہار چیز سال کت شہار پان رود لولس کرو ہریر پان رود انتظار کت شہار امن نات کن ترین بندن من میون موضوع مختصر وقت تہین زانن والن تو باغو رن بوٹ کر حکم دت نئے جبرائیل از جلیل شوق گو از جلیل شوق کیا ون جبریل امین علیہ السلام دپنس یار کھال ان سال کت شہار چیچ سا کت شہار درو جبریل آو دوران اوس ساران یار سے اوس ساران سکت اوس میان نبی پان ووت مت سکت اوس امی ہان سندی سی گرس کت شہار آہا پان رود یز انتظار واہ واہ پان رود انتظار کت شہار مسجد حرام براکس کھوت مسجد اقصا کورن لوت مسجد اقصا کورن تت پیمبر انتظار واہ واہ تت پیمبر انتظار کت شہار لولس کر ہریر رسا مغز غمگین مبر پریشانی مہ غم ثوچ کیا کر فاصلہ ذات ذل جلال حضرت اللہ اکبر ووت تامت آسمان سیر تم کور ہر بن سیر تم کور وچھن موسیٰ انتظار وچھن موسیٰ انتظار کت شہار پان رود انتظار کت شہار لاسٹ بند ڈاپ تروی آرام تروت اوس سیت نندری اندر پنن پان نندری اندر پنن پان پائی ناز بوس دتن پائی ناز بوس دتن کت شہار پان رود
انتظار میان نبی پان رو دے انتظار کت شہار عرش مجید کیا آگ کا رکھنا سون سمن قبور اے عرش مجید کیا آگا یمن یت رات من چاسی مغفرت کرم یہند اوش قطر دال واسن خوش لگم کرک ناز یت جماعت است من سید مغفرت کریما کتیا بیمار کتیا ہان گرن مز مال تو ماج بیمار کتان اولاد بیمار مے کتیا ون وت تنگ حض کر بیمار کرک نا عالم کن بیمار شفا عرش مجید کیا آگ وش کتیا آئی لول ول چانس نبی سندس موی مقدس زیارت کرن خط موی رسول ان مئی وسیل موی رسول ان مئی وسیل آز کرک نا سانس نارس گلزار آز سوز بالے کوڑن کر بخت بیدار آز بے اولادن اولاد یمن حال حالی اولاد زی تیندین اولادن کر راش رفاق یم یار دوست تہند آیت کر روا یم تھک دیوان دیوان یت بارگاہ پر بزرگ دوری پٹ یہندین قدمن کر مدد عطا یہ اوقاف تھون سلامت یمو یہ روشن کور یہ مرکز تہ زیارت یم پن مزور دہ دیوان اوقاف والن کریما کرک نا تہند دن قبول ہائی ترال پٹ اسم اخ دوس ونان یور آس عرضی چھم دربار رسول من کریس نا از دست کت یم یور غریب یت کڑک امیر بن یم یور بیمار یت کڑک شفا یم یور بے اولاد تمن دے اولاد یم دور بوزان تمن تہ ہاو بہار وصل اللہ علیہ سیدنا محمد علیہ وسلم اجمعین آمین برحمت گیا کم وقت گڑ تھوت نو تت کینسے سوز بیہت اللہ تعالیٰ چھ قرآن حکیم واریاہ موضوعس کن اند سبحان الزی نہ بیدار روزو ات کن پرین پٹ ایسو بیدار تتھے پٹ ہو شاباش تھے کن روزو بیدار اللہ اکبر محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی جنہیں سرکار بلاتے ہیں یہ تھی ہمسائی امین صاحب لوکھمت امین صاحب ین پٹ مائ دلس مے سنے یم یہ زندگی بنے یم سرور چھ جب تک نہ بکے تھے کوئی پوچھتا نہ تھا آپ نے خرید کر انمول کر دیا اللہ تعالیٰ فرماوان شاباش شاباش لول والن کم عرض تو گزارش سبحان الزی پاک ذات ذل جلال حضرت بیاکھ تو برک رسا نیوا یم سبحان اللہ کرن تم زن تو عالم تصورس مز رب یسان ون ہیو کعبہ مرگی والا غلام نبی یم کرتن آج سبحان اللہ یا مت کرتن آج پان رحمان کران سبحان اللہ ساڑ قرآن مجیرس مجھے یہ خدا کنی جائے کر مے دس عرش مجید کیا آگے کیا کور ابتدا سورہ شریف دپن یہ پنس یارس کورمت سال خبر کہما ونہا خبر کہما ونہا تمس خبر ون اڑ ون دون پندہ شیت وہر تما گوا نبی فرماوان باوس جان تو ہور تشت علما لکھان دپان یوت کمال نہراجس کھسن یوت کمال مہراج پہ واپس مہراجس پہ رٹو تھی بہت ابتدائی کانچن منٹن مگر گڑ بنا بہت تہند خطر اخ صحیح وات یم سی تھی ذہن من یہ قرار کر تھی میان کھت بہتر زان ول بنائے شوبن تھی بوٹ سنبھالنس اللہ اکبر مگر یہ حکم ات اول یت ممبرس پہ کھسان کھسان یم محفل ہند آغاز کران کران کریم خدایا یمن محفلن یمن مرکزن تو یمن ممبرن پہ کھڑی اسی نادار تو ناکار کم ظرف انسان مولانا عبدالرشید داوودی صاحب کرک نا تہذی عمر بڑ برکت
تہد سایہ پوشن کرس عمر برکت یپر پکہ تپر کرزس حفاظت تپر کرزس راش ترفا نمن ممبر یہ سورے دین مولانا عبدالرشید داودی صاحب کیا کور میں عرض یوت کمال نا عاشق رسول تہوار لولچ کات بوز پتہ فتوا وغیرہ ان سے لگان مگر تھی بوزیو لولچ کات تھی مٹلو پنس لولس نش اس یم دنیا مز درو سو واپس تس کیا پڑان انا للہ اللہ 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 آدم علیہ الصلوۃ والسلام انہ پروردگار جنت مز دنیا نا اگر نی کتھی کرو بہ کس کر ہے بہس خادم آمت ساؤت الاولو خادم اخذ خادم نوکر اخ مگر یل نی کتھی مے ست کرو یہ منشے یلا یہ نبی صاحب یچن مے اس فروری دپن نہ والا پانچ اور دو بوٹھی پہ اللہ اللہ آدم علیہ الصلوۃ والسلام آوا جنت من کوت آو اعتراض کس کان ونان یہ کس پہ آو کان ونان یہ کیا آو اللہ مگر ون تک شک گا کیا خبر آو تو آو کت پہ گو تو نا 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 دپان سہ گو بدل کان سہ گو اللہ اکبر دپان محمد تمس ذاتس ون یم سندین تعریفن حد مگر یت ونان معراج محمد یم سندین تعریفن حد آس یم معراج اس کورم سہ مقام ون حض میان ٹاٹھ پیغمبر ووتم یہ زو علیہ الصلوۃ والسلام یل سہ گوق نمن ون گوڑ گسن پت ونوق ابتدا پت ونوق اللہ دپان رحمت نبی علیہ الصلوۃ والسلام ہائے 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 یل جنتن مشاہدہ کرنے ژاو جنت چ ہور گئی جمع جنت چ ہائے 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 یہ تقسیم کران یہ تقسیم کران باغرا وول محمد عربی علیہ الصلوۃ بعض ذات ذل جلال حضرت خبر کھوچو ما بعض ذات ذل جلال حضرت سہ گئی اک میس ابو بکر صدیقس دپو سچن وفاداری یہ نبی سن کت آس تک ابو بکر سنس تک گ ات معراجس یم بشن ہندو باغو یورو ات تر گوش کس ذات رسولس تی تر گوش یہ معراج جدا جدا کیا یہ جدا جدا یہ معراج کتن حصن من آئے زو پن یل باغراوان باغراوان گئی ث گئی مینس علی المرتضی ہس گئی مینس فاروق اعظم ث گئی مینس عثمان غنی ہس اللہ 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 اور آئی جنت چن ہورن ہن سردار یور چن نبی ہن سردار تلا زو وان دو یور چن اور آئی جنت چن دن سگے اک مینس بلالس اور نہ چن لول ول کرن سبحان اللہ سگے اک مینس تلا زو وان دو کرہن ماز وان دو یلی اوقاف دی ونیم خزر باغراونس اجازت ہائے صبس ہائے صبس پانن اتھ ون یہ کس کوتا مگر یہ کری انصاف جنت چ ہور باغرائے رسول عربی کیا آز اس نا نظر دن گوم دن مے زو وزیر تت زم یہ یپر سلطنت چ بادشاہ آسان یپر ریت چ بادشاہ آسان یپر ملک چ بادشاہ آسان ات کن سات دور بہ اگر یسم خدا تہ سات چیر ملاقات نو حکمت کم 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 نو بیان کرم یہ نیون کی معراجس اکس کن کرو بہ اشار یل دس گئی کمس آز ونو اتھے کن نبی دپ آج دور پہ غریب محتاج پتھر پیمت کوڑ مل نیرو آز برو سارے دام ہے یمس پیغمبر نازنینس جنت چ ہور تج بوگر تس تگنا پن رحمت بوگر اللہ جنت چ ہور کور عرض بھائی صاحب مے کن مے کن جنت چ ہور کور عرض
دوپنس بکیاز دستس بلالس دونس مے دسک پان بلالس مے پرسوین ون بلالس سو مانیا کینا مانیا کیاز و دوہا روی چوم جانا تابان عاشق می ہائے ہائے جنتش گور سے جگہ خیال کران مے کیاز دسمت پنس بلال یارس بلال یارن چھ نبی صاحبن روی وچھمت تم یارن چھ پنن زوم ہے وان سا لول والا تم یارن چھ پنن زوم یوس فدا گو چانی وچ ما سوئی خدائے یلی رحمت نبی علیہ الصلوۃ والسلام اوڑا بلائتن اکی اک یار مگر اکھ دوہ بنو دس میان بلال یارو مے ونک نہ یوت کیا شی کرمت جنتس من اسم چان آواز یوان تم تو ونی تم کیا اس کو نروز وضو پچھ زرکات تہ تل وضو پڑا پکو میانو ٹاٹو میانو عزیزو ترے حصے ترے گوشت چی کات مگر ابتدا وزی اگر اعتراض گچھی ذہنس مز اگر اعتراض ہو سی ذہنس مز اگر کن ساتھ یہ خیال یہ یلی معراج وار واس لا مکان کس شخص وارس گوڑ دمے اک مثال مثال سمجھاوت یم آئی علماء کرام فرماون فرماوان امس تکلیف تلمت امس آس طائف کس بازرس مز آم کن لگا ون پن موجوبا کن چان موجوب شاباش مگر بد دعا دتنا اونٹنی ہن ڈومبا وترا ہے پن تی گیا دور لول سان ہے وہ پر ساروی تروا اللہ اکبر ونو شعبہ ابھی طالبس مز بند تھوکا سوشل بائیکاٹ کورکا مگر عرش مجید رحمان وچان کم کم تکلیف کر رحمتن للعالمین برداشت آہا حکمت کرم بیان علماء کرام عرش مجید کیا گن دمس میانی خبیبو یم یم ستم تو غم تلت اخ سات واتی اخ رات واتی یل بہ عرشس پہ بلاوت پنس عرشس دعوت نبوت چ شان مبارکن ڈک ساری غم کری دور عرش مجید رحمان بیاکھ حکمت ہائے ہائے میانی ٹاٹ میانی عزیز اللہ اکبر قرآن مجید کران بیان ان اللہ اشترى من المؤمنین اللہ اکبر اللہ اکبر عرش مجید آگ فرماوان بچس مومنن مال تو جان ہیوان مومنن چس مال تو جان ہیوان یہ دویم حکمت کرم علماء کرام بیان عرش مجید کے آگن فرمانس میان خبیب میان مطلوب چچی وچمت مال تی چچی وچمت جان تی ول آز نما توڑ آز وچن خریدار آز وچن خریدار کس وس ون وچل یہ خریدار مال ہے کعبہ مرگی دن عشق رسول مل دیا کیا بیان اللہ جن بدل کیا دم اللہ اکبر ول میان غبیب دی مینس جنتس نظر یہ چم چان غلام خاطر تھومت ماؤز پکیو واپس رب فرما سبحان شاباش مگر میان ٹاٹھی شاک رات یا رات نہ اگر سبحان اللہ کرک تیل ونے لولش کا رات چھے زات چھے مگر کت چھے اللہ کیا یہ رات وقت پروردگار رحمان جبریل امین علیہ السلام بلائت ولسا جبریل امین نیریت کائنات سارس نظر عرش مجید کی رحمان تے چھے پانس خبر کائنات کیا کران جبریل نیرو آز چھے سکام کرن یوسنا آز تان زان کرنو مک آز تان کرنو مک جبریل امین علیہ السلام عرض کران ٹاٹھ خدائی میں ونکھنا میں کرنا کھ آز نو کام تیل ما آئی قیامت تیل ما آئی
نانا جبریل قیامت نہ آئی کی مگر غلام نبی گھوڑ ون من کعبہ مرگ لول وال ون آس رچ آس رچ آس کت دپان یہ معراج تیل بنا اللہ اکبر اخ معراج بنا بیاکھ میلاد بنا کس چیز بنا معراج کیا بنا میلاد کیا بنا عرض کر معراج تہ بنا ہائے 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 علماء کرام پرژھن کیا دلیل فرماوان امت مکل یل ماجن عزت آل کورین زندگی در غور کر انسانیت مکل تیل نبی تشریف انان تو میلاد بنا کائنات انان بہار کائنات انان اللہ یوسف علیہ الصلوۃ والسلام کم وچ کرہ نماز وندو یل تمو وچ حسن تم گئی بحث تم